آہم جمعیت میں اسائن میں رہندہ سوں آہم جمعیت میں اسائن میں رہندہ سوں پرچم جمعیت جو کھنی میدان کندا سوں میدان کندا سوں میدان کندا سوں منصور جمعیت جو سنو آسٹو قرآن جہم مسکینن ایہار ملائے آدرمان منصور جمعیت جو سنو آسٹو قرآن جہم مسکینن ایہار ملائے آدرمان انشاءاللہ اہڑو ایران کندہ سون پرچم جمعیت جو کھنی میدان کندا سوں آہم جمعیت میں اسائن میں رہندا سوں پرچم جمعیت جو کھنی میدان کندا سوں ملک میں تھی دو جدہ اسلام جو نظام ہاری اے مزدور سارا خوش تھی دو عوام اسلام جو نارو ہنی نروار تھی دا سوں پرچم جمعیت جو بیدار تھی دا سوں ہی جمعیت آب علی اللہ بارنگی امروٹی حالے جی سائیں بیل بارنگی ہی جمعیت آب علی اللہ بارنگی امروٹی حالے جی سائیں بیل بارنگی تن ولین اے بزرگ انسان رہدا سوں پرچم جمعیت جو کھنی میدان کندا سوں سن قائد آہے مولانا فضل رحمان باز بنیو آہے جن جو ہے دلی جوان سن قائد آہے مولانا فضل رحمان باز بنیو آہے جن جو ہے دلی جوان اللہ ناصر آسندن دعاؤں کندہ سوں پرچم جمعیت جو کھنی میدان کندا سوں میں غل غلام رسول جیسی ہی حیاتیا رہبو جمعیت میں ادا جا حیاتیا جان زر اولاد بھی قربان کندا سوں پرچم جمعیت جو کھنی میدان کندا سوں